الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورابعها افتعل يفتعل، نحو احتسب يحتسب، واحتج يحتج، واتزح يتزح. أصلهما اوتضح يوتضح، فقلبت الواو تاء وأدغمت التاء في تاء افتعل، وكذا اتسر يتسر، واقتاد يقتاد، وكذا اقتال يقتال، واختفى يختفي، واحتوى يحتوي، واتقى يتقي. أصلهما اوتقى يوتقي. ۋە ئۇ 12 بابنىڭكى تۆتىنچىسى ئىپتەئەلە يەپتەئىلۇدۇر. ئىھتەسەبە يەھتەسىبۇ، ئىھتەججە يەھتەججۇ، ئىتتەزەھە يەتتەزىھۇغا ئوخشاش. بۇ ئىتتەزەھە يەتتەزىھۇنىڭكى ئەسلىسى ئىۋتەزەھە يەۋتەزىھۇدۇر. ئانداق بولغاندىكىن، يۆتكەلدى ۋانى تاغا ۋە كىرگۈزۈلدى تانى ئىپتەئەلەنىڭكى تاسىنىڭكى ئىچىگە ھېلىقى تانى نېمە قىلىندى؟ كىرگۈزۈلدى دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئىتتەسەرە يەتتەسىرۇ. ۋە ئىقتادە يەقتادۇغا ئوخشاشتۇر. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئىقتالە يەقتالۇ. ۋە ئىختەپا يەختەفى، ئىھتەۋا يەھتەۋى، ئىتتەقا يەتتەقىغا ئوخشاشتۇر. بۇ ئىتتەقا يەتتەقىنىڭكى ئەسلىسى ئىۋتەقەيە يەۋتەقىيۇدۇر دەيدۇ. بىز ئەمدى مۆزە دېگەن كىتابنىڭكى، يەنى بىرىنچى بابنىڭكى بىر قانچە پەسلى بولدى، ئۇنىڭكى ئىككىنچى پەسلىنى ئوقۇۋاتىدۇق. ئىككىنچى پەسىلدە ئۇ مۇھەققىق ئالىملار مانا بۇ ھېلىقى 22 باب بار، پېئىللارنىڭكى تۈرلەش نېمىسى، فورمۇلا بار دېگەنتى. بۇ 22 بابنىڭكى ئۆزى مانا تۆت مەرتىبە بولۇپتۇ. بىرىنچى مەرتىبە، يەنى سۇلاسىي مۇجەررەد، ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئىككىنچى، توتانى. ئىككىنچى، ئۇ ئالتە باب، يەنى سۇلاسىي مۇجەررەد. ئۇ ئالتە بابتى، ئۇ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. ئەمدى ئۇنىڭكى ئىككىنچى نېمىسىگە كەلدۇق، مەرتىبىسىگە كەلدۇق. يەنى ئىككىنچى دەرىجىلىك پېئىللار ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە. ئىككىنچى دەرىجىلىك پېئىل سۇلاسىي مەزىدتى. يەنى ئۈچ ھەرپلىك بولۇپ، ئۇنىڭدا ئۈچ ھەرپ بار. يەنى ئۈچ ھەرپ بولغان ئۈچ ھەرپ پېئىللار دېگەن. مانا بۇ 12 باب بولاتتى. مانا ئالدىنقى دەرسىمىزدە ئۈچ باب نېمە قىلدى؟ تۈگىدى. ئەپئەلە يۇپئىلۇ، پەئەلە يۇپەئىلۇ، پائەلە يۇپائىلۇ دېگەن مانا بۇ ئۈچ باب، يەنى ئۈچ دانە فورمۇلا. يەنى قىلىپ نېمە قىلدى؟ ئەندىزە بۇ تۈگىدى. يەنى مۇشۇنىڭغا چۈشىدىغان پېئىللار مانا مۇشۇ دەپ. ھازىر ئەمدى شۇ 12 بابنىڭكى قانچىسىگە كەلدۇق؟ تۆتىنچىسى كەلدى. تۆتىنچىسى ئىپتەئەلە يەپتەئىلۇدۇر. مانا ئىپتەئەلە يەپتەئىلۇ دېگەن فورمۇلىدۇر. يەنى نېمىدۇر بۇ؟ قېلىپتۇر. يەنى ئەندىزىگىدۇر. يەنى مۇشۇ قېلىپقا، يەنى ئەندىزىگە، مۇشۇ بىر ئەندىز. ئەمدى ئەرەبنىڭكى ئاغزى چىققان بىر نەچچە پېئىللار بار. شۇ پېئىللارنىڭ ئىچىدىن مۇشۇ ئىپتەئەلە يەپتەئىلۇ بابىغا، يەنى چۈشىدىغان، يەنى قېلىپقا چۈشىدىغان نېمە بار؟ مۇشۇ قېلىپقا چۈشىدىغان پېئىل بار. بۇمۇ بىر نېمە؟ ئۇ قېلىپ. يەنى ئايال 22 قېلىپنىڭكى، ماۋۇ ئالتە قېلىپ، ئۇ سۇلاسىي مۇجەررەد تۈگىدى ئەمدى. ئىككىنچى دەرىجىدە تۇرغان پېئىللارنىڭكى 12 قېلىپ بار ياكى ئەندىزە بار يا فورمۇلا بار دېگەنتۇق. ئۇنىڭكى ئۈچى تۈگەپ، ھازىر تۆتىنچىسى كەلگەندىن كېيىن، ئۇ تۆتىنچىسى نېمە ئىكەن؟ ئىپتەئەلە يەپتەئىلۇ دېگەن بىر فورمۇلا ئىكەن. يەنى بىر قېلىپكەن. بۇ پېئىللارنىڭكى ئۆزى مانا مۇشۇنىڭ بابىغا، مۇشۇ قېلىپ چۈشىدىغان بىر نەچچە نېمىلەر بار، پېئىللار بار. مەسىلەن، ئىپتەئەلە يەپتەئىلۇ دېسەك، يەنى بۇ بىر قېلىپ. مۇشۇ قېلىپنىڭكى ئۆزىنى بىز ئاشۇ 11 دانە نېمە بار؟ بىر قېلىپ بار. ئۇنىڭدىن باشقا ھەر بىرسىنى، مەسىلەن، مازى مەلۇم، مەجھۇل بولۇپ، 28، ئۇنىڭدىن كېيىن مۇزارىنى چىقىرىمىز، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلنى چىقىرىمىز، پېئىل جەھەت، پېئىل نەپى، ئەمر، نەھى، ئىسىم زامان، ئىسىم ماكاننى ئاشۇنداق. مۇشۇنى ئوقۇپلا، مۇشۇنى ئاشۇ تۈرلەپلا، ئاندىن كېيىن مۇشۇ كەينىدىن كەلگەن پېئىللارنى مۇشۇنى ئوخشاشلا قىلساق بولىدۇ. بۇنىڭدا سەھىھ پېئىلنىڭ ھەممىسى ئوخشايدۇ. مۇزاپ سۇلاسىيمۇ ھەم ئاساسىي جەھەتتىن ئوخشايدۇ، بەزى تەرەپتىن ئوخشىمىغان بىلەن. ئۇنىڭدىن باشقا، مىسالمۇ ئاساسەن ئوخشايدۇ. ئەمما ناقىس بىلەن، ئەجۋەب بىلەن ناقىس. مۇلتەۋى لەپىپلا بۇ، يەنى ئىپتەئەلە ھازىر بۇنىڭ قېلىپى مۇشۇ ئەندىزىسى، فورمۇلىسى. لېكىن بەزى بىر سەۋەبتىن بۇنىڭغا چۈشمەيدىغان تەرىپى بار. چۈشمىگەننىڭ نېمە ئۈچۈن ئۇنداق قىلدۇق دېسەك، ئۇنىڭكى چۈشمەسلىكنىڭ سەۋەبى بولىدۇ، قائىدىسى بار. قائىدىسىگە دەيمىز، ھە، ئەسلى مۇنداقتا مۇنداق بوپتۇ دەيمىز. شۇنىڭغا قاراپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشۈرىمىز. مانا ئىپتەئەلە يەپتەئىلۇ دېسەك، بۇ مۇزارى بولدى، ئۇنىڭكى مەسدىرى ئىپتىئالەن. مانا ئىپتىئالەن دېگەن مۇشۇ فورمۇلىغا ئەندىزىگىچۇ كېلىدۇ مەسدەر. ئەنە ئىسىم پائىل قانداق كېلىدۇ؟ مۇپتەئىلۇن. مۇپتەئىلۇن. بۇنىڭكى ئىسىم پائىلنىڭكى ئىسىم مەپئۇلنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرق. ئىسىم پائىلنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى نېمە ئوقۇلىدۇ؟ زىر. مۇپتەئىلۇن. ئىسىم مەپئۇلنىڭچۇ؟ مۇپتەئەلۇن. ئەمدى ئوقۇلىدۇ. ئەمدى بۇ پېئىلىي جەھەتتە مازى، مۇزارى نېمە؟ مۇزارى ئوخشايدۇ، لەم يەپتەئىل، ساكىن ئوقۇيمىز زادى. لا يەپتەئىلۇ. يەپتەئىلۇ دېگەندىن بېشىغا لانى ئەكىرىمىز. نېمە؟ ئەمر ئىپتەئىل. ئۇ چاغدا ھەمزە ۋەسلى كېلىدۇ ئەنە. ليەپتەئىل، لا تەپتەئىل، مۇپتەئەلۇن بولىدۇ. شۇنىڭ بىلەن ئىسىم زامان، ئىسىم ماكان. مانا مۇشۇ فورمىغا چۈشۈرسەك بولىدۇ. مۇشۇ فورمىغا قالغان، كېلىدىغان پېئىللار مۇشۇنىڭغا قاراپ نېمە قىلىمىز؟ چۈشۈرىمىز. ئەمدى ئۇ بىر ئەندىز، يەنى قېلىپ بولغان بولدى. ئەمدى بۇنىڭكى ئىھتەسەبە، يەھتەسىبۇ ئوخشاشتۇر. ئىپتەئەلە، يەپتەئىلۇ دېگەن مۇشۇ ئەندىزىگە چۈشىدىغان پېئىللار نېمە ئوخشايدۇ؟ ئىھتەسەبە، يەھتەسىبۇ ئوخشايدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ سۇلاسى مەزىد. بۇ سۇلاسى مەزىد بولۇپ، ئەسلى سۇلاسى مۇجەررەد، يەنى ئۈچ ھەرپ پېئىل قاۋۇم، ھەسىبە يەھسەبۇ ياكى ھەسەبە يەھسىبۇ، ھېسابلىدى دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن بۇنىڭدا ھەسىبە يەھسەبۇ بولغاندىكىن بۇنىڭدا ئۇششاق ھەرپ قانچە؟ ئىككى. ئىھتەسەبە بولغاندىكىن بىرسى ھە، يەنە بىرسى نېمە؟ تە. ئىككىسى ئېلىۋاتساق نېمە بولىدۇ؟ يەنى ئۈچ ھەرپ بولىدۇ. دېمەك، مانىدا ھېلىقى ئىككى ھەرپ زىيادە بولغان نېمە ئىكەن ئۇ؟ پېئىل ئىكەن دېگەن گەپ. ئەمدى ئۇ ئىھتەسەبە، يەھتەسىبۇ، ھەسىبە، يەھسەبۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ھېسابلىدى ياكى گۇمان قىلدى دېگەن ئىككى خىل نېمە بار؟ مەنى بار. ما يەردە ئەمدى ئىھتەسەبە، يەھتەسىبۇ دەپ كەلسە، ئۇ ئادەم ھېسابلىدى دېگەن گەپ. مانەسى مانچە بوپتۇ، يا ئانچە، 20 بوپتۇ، يا مانچىلىك پىرسەنت بوپتۇ، مانداق بوپتۇ، مانچىلىك بوپتۇ دەپ ھېسابلىغانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئىھتەسەبە، يەھتەسىبۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر مەنىدە ئىھتەسەبە، يەھتەسىبۇنىڭ يەنە بىر مەنىسى، يەنە بىر ئادەمگە يەنە بىر ئىش كەلگەن بولسا، يا مۇسىبەت ياكى بىر ۋەزىپە ياكى ئاشۇنداق ئىش بولغان بولسا، مانا بۇ ئادەم شۇنىڭغا چىداپ تۇرۇپ، بۇنىڭكى قارشىلىقىدا بۇ دۇنيادا ئۇنىڭ قارشىلىقىدا ھېچقانداق ھېلىقى دۇنياۋى مەنپەئەت تەلەپ قىلماستىن، پەقەت بۇنىڭكى ماڭا كېلىدىغان مەنپەئەتى، يەنى ساۋابى، ئا دۇنيادا ئاللادىن مەن تەلەپ قىلىمەن دەيدىغان ئىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئىھتىساب دەيدۇ. شۇڭا ئىھتىسابەن دېگەن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسى بار. ئاشۇ ھەدىستە، يەنى بۇ روزا تۇتقانلىق ياكى ئاشۇ رامىزاننىڭ كېچىسىدە قايىم بولغانلىقنىڭكى ھېسابىنى، ساۋابىنى پەقەت ئاللادىن كۈتۈپتۇ. ما دۇنيادا ۋاي قايىمكەن دېمەپتۇ دېگەن گەپ ئەمدى. شۇڭا بۇنىڭكى نېمىسىنى ھىسبەت دەيدۇ. يەنى ھىسبەت. ھىسبەت دېگەن ئۇسۇلۇل ھىسبەت دەيدىغان بىر نېمە بار، بىر قائىدە بار. بۇ ھىسبەت دېگەن نېمە بولسا، يەنى مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ دۇنيادىكى ئىشلارنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزىنى ھېلىقى ئۇنىڭكى قارشىلىق پۇل ئالىمەن، ھەق ئالىمەن دېمەستىن، خالىسانە نېمە قىلىش؟ ئۇنىڭغىچۇ ئىشنىچۇ قىلىش. خالىس قىلىش. يەنى ئاللا ئۈچۈن خالىس قىلىپ، بۇنىڭكى مۇكاپاتىنى ئاللا بەردى دەپ، شۇنىڭكى قارشىلىقىغا ھەر قانداق ئازاب ئوقۇبەت، مۇسىبەت، خارلاش، ئاشۇنداق تاياق يېيىش، ئازارلىنىش، ھاقارەتلىنىش، ئاخىرى ئۆلۈش، تۈرمە يېتىش دېگەن گەپنى ئاشۇ كۆز ئالدىغا قويۇپ، شۇ كەلسىمۇ شۇنى چىداپ، مەن ئاشۇ يولدا ماڭغانلىقنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئىھتىساب، يەنى ھىسبەت دەپ ئاتىلىدۇ. بۇ مانا ئىسلام دىنىمىزدا ئەڭ چوڭ نېمە ئۇ؟ ئورۇنغا ئىگە بولغان بىر مەسىلە. شۇڭا مانا ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ دەۋەت قىلغان، دىنىي تەلىم ئۆگەتكەن، تەبلىغ قىلغان مۇشۇ كىشىلەرنىڭكى ئاساسىي مانا بۇرۇنقى دەۋردە شۇنىڭدەك بىزنىڭكى ۋەتىنىمىزدىكى ئاشۇ رايونلاردا ئۆلىمالىرىمىز مانا كېچىمۇ كۈندۈز ئۇيقۇنى تاشلاپ قويۇپ، پۇل ئالىمەن دېمەستىن، ئاشۇنداق نېمە قىلغان، خىزمەت قىلغان. مانا ئاجايىپ خالىس. مانا مۇشۇ. مانا مۇشۇ يەردىكى بىزنىڭكى داۋا، ئۇنىڭدىن باشقا مۇشۇ يەردە مېنىڭ ئوقۇتۇش ئىشلىرى بار. بۇنىڭ قارىسىغا ھېچقانداق بىر ئادەم مائاش ئالمايدۇ. مەسىلەن، بۇ سائەتلىك ھازىر مانا دۇنياۋى ئىلىمدە نېمە قىلىدۇ؟ دۇنيادىكى ئىلىمنىڭكى ھەممىسىدە پۇللۇق. يەنى نەگە بارساق ھازىر پۇل، ئايلىقى مانچە پۇل، سائەتلىكى تېخى، سائىتى مانچە پۇل. ھە، مۇنداق. بۇ ئىسلام دىنىدا خىزمەت قىلىۋاتقان ئەھلى ئىلمى، ئۆلىمالىرىمىز مانا قانداق قىلىدۇ؟ خىزمەت ھېسابىدا ئاللا بۇنىڭ ساۋابىنى بېرىدۇ دەپ، بۇنىڭكى مۇكاپاتىنى بۇ دۇنيادا ئەمەس، مەن ئۇ دۇنيادا ئالىمەن دەپ قىلىدۇ. ئاجايىپ چوڭ نېمە ئۇ؟ مەنپەئەتلىك ئىش. ئەمدى بۇنى نېمە دەيدىغان گەپ بۇنى؟ ئېھتىساب دەيدىغان گەپ. ئەمدى ئىسىم پائىل نېمە؟ مۇھتەسىبۇن. ئەنە مۇپتەئىلۇنغا چۈشۈرىمىز. ئىسىم مەپئۇل نېمە؟ مۇھتەسەبۇن. لەم يەھتەسىب. لا نېمە؟ يەھتەسىبۇ، ئېھتەسىب. ئەمدى ئېھتەسىب، بۇ ھېلىقى يۇقىرىقى ئەكرىم ياكى پەئىل ياكى بولمايدۇ، پائىلغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. چۈنكى ئېھتەسىبنى نېمىدىن ئالىمىز؟ تەھتەسىبۇدىن ئالغاندىن كېيىن ئىككى ئىش بىلەن. بىرىنچى ئەمەلدە تانى تاشلىۋاتساق، ئۇنىڭكى ئاخىرىدا كەلگەن ھەرپ نېمە؟ ساكىن. ساكىن بىلەن باشلاش نېمە؟ ئۇ تەس. تەس بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىپتەئەلە بابىدىن بولدى. ياكى يەپئۇلۇ سۇلاسى مۇجەررەدتىن بولمىدى. يا ئەپئەلە بابىدىن بولمىغاندىن كېيىن بۇنىڭ بېشىغا ھەمزە ۋەسلىنى ئەكېلىمىز. زىر ئوقۇلىدىغان. شۇنىڭ بىلەن ئېھتەسىبۇ بولامدا. ئىككىنچى ئەمەلدە ئۇنىڭكى ئاخىرىغا قارىساق، ئاخىرى نېمە؟ سەھىھ ھەرپ بار. ئۇنى ساكىن قىلىپ، شۇنىڭ نېمە بولدى؟ يەنە ئېھتەسىب بولدى. لىيەھتەسىب، لا تەھتەسىب، مۇھتەسەبۇن. ئەمدى ئىككىنچى مىسال، ئېھتەججە يەھتەججۇ دېگەن گەپ. ئېھتەججە يەھتەججۇ دېگەن گەپ ھۆججەت كەلتۈردى دېگەن گەپ. ھۆججەتتە غالىب كەلدى دېگەن گەپ. مانا ھۆججەتلەشتى. يەنى ئىككىسى نېمە قىلدى؟ مۇنازىرىلىشىپ، ئۆزىنىڭكى ھەر ئىككىلا تەرەپ ئۆزىنىڭكى داۋاسىنى مانا كۈچلەندۈرۈش ئۈچۈن ئۇ ئادەم نېمە ئەكەلدى؟ دەلىل، پاكىت ئەكەلدى دېگەن گەپ. ئېھتەججە دېگەن مادەم ھۆججەت ئەكەلدى مانا، ما ئۆزىنىڭكى راست ئىكەنلىكى ھۆججەت ئەكەلدى دېگەن گەپ بولدى. بۇ مەن، بۇ ئېھتەججە دېگەن مانا مۇشۇ بابنىڭكى نېمىسى بولغان بولدى؟ سۇلاسى نېمە؟ مۇزاپ سۇلاسىنىڭكى. چۈنكى ھە بىلەن تەنى تاشلىۋالساق ھەججە بولىدۇ. تامام. ھەججە يەھىججۇ. ھەججە يەھىججۇ، يەھىججۇ بولسا، ئۇ ھېلىقى ھەج قىلدى دېگەن مەقسەت، يەنى بەيتۇللا مەقسەت، نېمە قىلدى، ھەج قىلدى دېگەن گەپ. ئەمما بۇنىڭكى ئەمدى ھۆججەتلەشتى دېگەن مەنىدە، شۇ ھەججە يەھىججۇ دېگەن مەنىدە، ھۆججەتەن، يەنى ھۆججەت شۇ. بۇنىڭدا ئەمدى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئېھتىجاجەن. بۇنىڭكى مەسدىرى. بۇنىڭكى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ھەر ئىككىلىسى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. تەلەپپۇز ئوخشايدۇ. نېمە؟ ۋەزاكە مۇھتەججۇن. فەھۇۋە مۇھتەججۇن، ۋەزاكە مۇھتەججۇن. مانا بۇ ئىككىسى لەپزىيدە ئوخشايدۇ، ئەمما شەكىلدە. ئەمما ئۇنىڭكى ئەسلى تەقدىرىدە ئوخشىمايدۇ. ئەسلىسى نېمە؟ مۇھتەجىجۇن. ئىسىم پائىل. ئىسىم مەپئۇل نېمە؟ مۇھتەجەجۇن. بۇنىڭدا ئىككى جىم بىر يەرگە كەلگەندىن كېيىن ئىككى ھەرپ بىر يەرگە، ساكىننىڭ ئۆزىنى ئايىن بىر ھەرپنىڭ ئىچىگە تىقىۋاتتۇق، شۇڭا مۇھتەججۇن ھەر ئىككىلىسىدە. بۇنى نېمە قىلمايدۇ. لەم يەھتەججە، يەنى لەم يەپىررە دېگەندەك. لا يەھتەججۇ، ئېھتەججە، يەنى ئېھتەسىبتەك ئاشتاق نېمە قىلىمىز. لىيەھتەججە، لا تەھتەججە، مۇھتەججۇن. ھۆججەتلىشىدىغان زامان ۋە ماكان. ئىسىم زامان، ئىسىم ماكان بولىدۇ. ئەمدى ئىتتەزەھە يەتتەزىھۇ ئوخشاشتۇر. مانا بۇ ئىتتەزەھە يەتتەزىھۇ دېگەن، بۇ ئىپتەئەلە يەپتەئىلۇ دېگەن مۇشۇ بابقا چۈشىدىغان، ئەندىزىگە چۈشىدىغان نېمە بۇ؟ مىسالنىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. يەنى مىسال. مىسال دېگەن نېمە ئىدى؟ پانىڭ باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلسە مىسال بولاتتى. ئۇنداق ئۇنىڭكى، بۇنىڭكى ئىتتەزەھەنىڭ ئەسلىسى ئىۋتەزە يەۋتەزى. ئەمدى ئى بىلەن تانى تاشلىۋالساق ۋەزەھە بولىدۇ. ۋەزەھە يەزىھۇ نېمە؟ ۋۇزۇھ، يەنى ئاشكارا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەسلى ئىۋتەزەھە بولغاندىن كېيىن بۇ ئەنە سۇلاس مۇجەررەد ياندا بولغان ۋاقىتتا، بۇ مىسال ۋاۋى بولغان بولدى. بۇمۇ ئوخشايدۇ ئەمدى. ئىتتەزەھە يەتتەزىھۇ ئىتتىزاھەن فەھۇۋە مۇتتەزىھۇن ۋەزاكە مۇتتەزەھۇن. لەم يەتتەزىھ لا يەتتەزىھۇ ئىتتەزىھ. لىيەتتەزىھ لا تەتتەزىھ مۇتتەزەھۇن. ئەمدى بۇنىڭكى ئەسلىسى ئىۋتەزەھە يەۋتەزىھۇدۇر دېدى. بۇ يەردە ئىۋتەزەھە يەۋتەزىھۇ قىلىپ قانداق قىلىپ بۇ ئىتتەزەھە بولۇپ قالىدۇ دېسە، شۇنداقمۇ ئەمدى؟ دەيدۇ، ۋانى تاغا يۆتكىۋاتتۇق. ما ۋاۋ بىلەن ۋانى تاغا يۆتكىدۇق. ئەمدى ئەسلىسى ئىۋتەزە بولغان ئەرەبلەر بۇنى ئىۋتەزە دېمەي، ئىتتەزە دەپ ئوقۇغاندىكىن بۇ قائىدە چىقىرىدىغان گەپ. ۋانى تاغا يۆتكەيمىز. نېمىشقا دېگەندە، بۇ ھېلىقى ما مۆزىدە يوق، زەنجاندا بار. مۇشۇ يەردە ئەرەب تىلىدا 10 دانە بىر ھەرپ بار. 10 دانە ھەرپنىڭكى ئۆزىنى شۇ ھەرپنى باشقا ھەرپكە تېگىشتۈرۈۋاتساق، كىرگۈزۈۋاتساق، تېگىشتۈرسەك بولىدۇ دەپ. شۇنىڭ ئىچىدە ۋاۋ تا. ۋاۋ بىلەن تانىڭكى ئىككىسى ما مەخرەج يېقىن دەپ. شۇڭا ۋانى تاغا قەلب قىلىدىغان ئىشچۇ بار. شۇنىڭ بىلەن ۋانى تاغا يۆتكىۋاتتۇق. ئەمدى ئى تەزەھە بولدىما، ۋانى يۆتكۈزۈۋاتقاندىن كېيىن. شۇنىڭ بىلەن قانداق قىلدۇق ئاندىن كېيىن؟ تانى. ھېلىقى ۋا تاغا يۆتكىگەن تا بارغۇ، ساكىن بولغان تا. يەنە بىر تاغا نېمە قىلىۋاتتۇق، ئۇنىڭ ئۈچۈن ئىپتەئەلەنىڭ تاسىغا كىرگۈزۈۋاتتۇق. شۇڭا ئىتتەزەھەچۇ بولدى دەيدۇ. ئەسلى ئىتتەزەھەنى. ئىت بىرىنچى تا ساكىن، ئىككىنچى تا زىبەر بولغاندىن كېيىن، ساكىن تانى ھېلىقى زىبەر تانى ئىچىگە كىرگۈزۈپ، شۇنىڭ بىلەن ئىتتەزەھە، يەنى تاشدىد. تاشدىد ئىككى ھەرپ يەنى بۇ. خوش، شۇنىڭغا ئوخشاشتۇر. ئىتتەسەرە يەتتەسىرۇ ئۇما، ئىتتەزەھە يەتتەزىھۇ ئوخشاشكى، بۇ مىسال بولغاندىكى يائى، مىسال بولغاننىڭ مىسالى. ئەسلى نېمە بۇنىڭكى ئەسلىسى؟ شۇنىڭغا ئوخشاش دېگىنى شۇ. ئىتتەزەھە ئوخشاش، ئەسلى ئىتەسەرە. شۇنداقمۇ ئەمدى ئىتەسەرە. ئەسلى بۇ سۇلاسى مۇجەررەدنىڭ يەسەرە يەيسىرۇ. يەسەرە يەيسىرۇ بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئىپتەئەلە بابى كەلگەندىن كېيىن ئېلىپ بىلەن تانى ئوشۇش قىلىپ قوشۇپ ئەكېلىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئىتەسەرە، يەيتەسىرۇ. ئەمدى يانىڭكى ئۆزىنى تاغا قەلب قىلىۋاتىمىز. قانداق ۋانى تاغا قەلب قىلغاندەك؟ ئىتتەسەرە بولىدۇ، تانى ئىچىگە كىرگۈزدۇق، شۇڭا نېمە بولىدۇ؟ ئىتتەسەرە بولىدۇ. بۇ ئاسان بولدى دېگەن گەپ. ئەمدى يەتتەسىرۇ، يەنى ئىتتىسارەن. ئاسان بولماق. فەھۇۋە مۇتتەسىرۇن ۋە زاكە مۇتتەسەرۇن لەم يەتتەسىر لا يەتتەسىر ئىتتەسىر. لا لىيەتتەسىر لا تەتتەسىر مۇتتەسەرۇن. ئىسىم زامان ۋە نېمە؟ ئىسىم ماكان. ئاسان بولغان جاي دېگەن گەپ. ھە، ئىقتادا يەقتادۇغا ئوخشاشتۇر دەيدۇ. ئەمدى ئىقتادا يەقتادۇنىڭكى ئۆزىنى بىز ئاشۇ ئىتتەزە يەتتەزىغا ئەتىپ قىلىمىز. ياكى ئىھتەسەب يەھتەسىب ئوخشاش. يا ئىقتادىنىڭ بېشىغا نەھۋى كېلىدۇ. ئىقتادا دېگەن بۇ نېمە؟ بۇ بابنىڭكى ئىپتەئەلە يەپتەئىلۇ بابىنىڭكى ئەجۋەب بولغاننىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. ئەجۋەب يائىنىڭكى نېمە؟ ئەجۋەب ۋائىنىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. يەنى ئەسلىدە ھەمزە بىلەن تانى ئېلىپ تاشلىۋالساق نېمە بولىدۇ؟ قاتە بولىدۇ. شۇنداقمۇ؟ قاتە يەقۇتۇ قۇت. قۇت نېمە؟ ئوزۇق، يېمەك، ئىچمەك ئەرەبچىدە. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ قۇت دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ ئىپتەئەلە بابىغا كەلگەندە ئېلىپ بىلەن تانى ئايەردە زىيادە قىلساق، ئىقتاتە. ئەسلى ئىقتەيەتە. شۇنداقمۇ؟ ئىقتەيەتە بولغاندىن كېيىن، يانى ئېلىپ قەلب قىلىپ، شۇڭا ئىقتاتە بولىدىغان گەپ. ئەمدى بۇنىڭكى يەقتاتۇ. ئەسلى نېمە ئۇ؟ يەقتەيتۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يەپتەئىلۇ بولغاندىن كېيىن يەقتەيتۇ بولىدۇ. ئەنە يانى تاشلىۋېتىپ زىبەرنى تانىڭكى ئۆزى زىبەر بولغان ئۇنىڭغا، يانى زىبەرگە ئېلىپ قەلب قىلىمىز. شۇ نېمە بولىدۇ؟ يەقتاتۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى مەسدىرى ئىپتائەلەن چۈشۈرگەچسەك نېمە بولىدۇ؟ ئىقتىياتەن. ئىقتاتە يەقتادۇ دېگەن نېمە بولدى؟ ئوزۇق بەردى. يەقتادۇ ئوزۇق بېرىدۇ. ئىقتىياتەن ئوزۇقچۇ بەرمەك. يەنى يېمەك، ئىچمەك، بىر نەرسە بەرمەك دېگەن. فەھۇۋە مۇقتاتۇن. بۇ نېمە؟ ئەسلى بۇ ئىسىم پائىل ھەم ئىسىم مەپئۇل ھەر ئىككىسى ئوخشايدۇ. ئەسلى بۇنىڭكى ئەسلى ئىسىم پائىل نېمە؟ مۇقتەيتۇن. مۇپتەئىلۇن بولغاندىن كېيىن، بۇ يانىڭكى ئۆزى ئالدى زىبەر بولغاندىن كېيىن، زىبەر يانىڭكى ئۆزىنى ئېلىپ قەلب قاتىن، مۇقتاتۇن بولىدۇ. ئەمدى ئىسىم مەپئۇل نېمە؟ ئۇمۇ مۇقتاتۇن. ئۇمۇ مۇقتاتۇن بولىدۇ. ئىسىم مەپئۇل ئەسلى ياندۇرساق مۇپتەئەلۇن ۋەزنىگە مۇقتەيەتۇن. ئەسلىگە ياندۇرغان ۋاقتىمىزدا ئۇ ئەسلى قېلىپ چۈشىدۇ. ئەمما ما ئوقۇغان ۋاقتىدا نېمە قىلماي چۈشمەيدۇ. بۇنىڭ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئىكەنلىكىنى بىز ئاشۇ ئالدى ئارقىغا قاراپ، قەرىنە قاراپ بىلىمىز. لەم، فەھۇۋە مۇقتاتۇن. ۋەزاكە مۇقتاتۇن. ۋەزاكە مۇقتالۇن. مۇقتاتۇن بولدى. لەم يەقتەت. شۇنداقمۇ؟ لەم يەقتەت. لا يەقتاتۇ. ئىقتەت. ئىقتەت. ئەسلى بۇ ئىقتەت نېمىدىن ئالىمىز؟ تەقتاتۇدىن. شۇنداقمۇ؟ تەقتاتۇدىن ئالغاندىن كېيىن تانى تاشلىۋاتساق، قاپ دېگەن ساكىن، ئۇنىڭغا ئاندىن كېيىن ھەمزىنى ئەكېلىمىز. ئىقتاتۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاخىرىغا قارىساق، ئاخىرقى تا نېمە؟ ساكىن. ئۇنى ئىقتات دېگەندىن كېيىن ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالىدۇ، ئېلىپ تاشلىۋاتىپ، شۇڭا نېمە بولىدۇ؟ ئىقتەت. ئىقتەت بولىدۇ. لىيەقتەت، لا تەقتەت، مۇقتاتۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان. يەنى ئوزۇق بېرىدىغان جاي ۋە ماكان دېگەن گەپ. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئىقتالا يەقتالۇ. يەنى ئىقتاتا يەقتاغا ئوخشاش، بۇمۇ ئەجۋەب، نېمە ئۇ؟ ئەجۋەب. لېكىن ئىختالا يەختالۇ ئەجەبنىڭ نېمە بولغان مىسالى؟ يايى بولغان مىسالى. شۇنداقمۇ ئەمدى؟ ئىختالا ئەسلى كالا يەكىلۇ، كەيل دەيدىغۇ. كەيل دېگەن نېمە؟ كەمچەل دېگەن گەپ. ئىختالا يەختالۇ نېمە قىلدى؟ كەمچەللىدى. ئۆلچىدى دېگەن گەپ. يەختالۇ نېمە قىلىدۇ؟ ئۆلچەيدۇ، يەنى كەمچەللەيدۇ دېگەن گەپ، مېتىرلايدۇ دېگەندەك. بۇنىڭكى نېمىسى ھەممىسى ئىختاتاغا ئوخشايدۇ. ئەسلى بۇ ئىختالا دېگەن ئىختەيەلە. ئۇنىڭكى مۇزارىسى يەختالۇ ئەسلى نېمە ئەسلىسى؟ يەختەيىلۇ، يەپتەئىلۇ ۋەزنىگە چۈشكەندىن كېيىن مەسىلە نېمە؟ ئىختىيالەن. ئىختىيالەن بولىدۇ. ئەمدى بۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ھەر ئىككىلىسى بۇ ئوخشايدۇ، يەنى مۇختاتۇندا ئوخشىغاندەك. مۇختالۇن ۋە زاكە مۇختالۇن. بۇنىڭكى ئەسلى ياندۇرغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئوخشىمايدۇ. ئەمدى لەم يەختەل، لا يەختالۇ ئىختەل، ئىختەت، يەنى. لىيەكتەل، لا تەختەل، مۇختالۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان، كەمچەللەيدىغان زامان ۋە ماكان دېگەن گەپ. ئەمدى ئىختەپا يەختەپى ئوخشاشتۇر. ئىختەپا يەختەپى دېگەن بۇ ئىپتەئەلە يەپتەئىلۇ بابىنىڭكى نېمىنىڭ بولغان مىسالى بۇ؟ بۇ ناقىس بولغان مىسالى. ناقىس بولغان مىسالى بۇ يەردە ئىككى ھەرپ زىيادە يا ئەمدى. ئېلىپ بىلەن تانى تاشلىغان خەپىيە بولىدۇ يەنى. خەپىيە بولغاندىن كېيىن ھەرپى ئىللەت لامنىڭ باراۋىرىدە يا كەلدى، خەپا. يەخپى، يا خەپىيە، يەخپا، خىپايەن، خەپيەن، خۇپيەن. بۇ نېمە ئۇ؟ مەخپىي بولدى دېگەن گەپ. ئىختەپا، يەختەپى، يەنى ئىپتەئەلە، ئىختەپەيە، يەپتەئىلۇ، يەختەپىيۇ. شۇنداقمۇ ئەمدى؟ مەخپىي بولدى ئۇ كىشى، مەخپىي بولىدۇ ئۇ، مەخپىي بولدى ئۇ كىشى ئۆتكەن زاماندا، يەختەپى، مەخپىي بولىدۇ ئۇ كىشى كېلەچەك زاماندا. ئىپتىئالەن دېگەن ۋەزنگە چۈشكەندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇنىڭ مەسدىرى ئىختىپائەن بولىدۇ. ئىسىم پائىل قانداق كېلىدۇ؟ مۇختەپىن. فەھۇۋە مۇختەپىن، ئىسىم مەپئۇل، ۋەزاكە مۇختەپەن. بۇ ئوچۇق ئاشكارا مانا پەرقلىنىدۇ. ئەمدى لەم يەختەپى. بۇنىدا لەم، ئۇ ساكىن قىلىۋاتقاندىن كېيىن ھەرپى ئىللەت تاشلىۋاتىمىز، شۇ لەم يەختەپى. لەپىدا لا يەختەپى، ئۇنى چۈشۈرگىلى بولمايدۇ. ئىختەپى يەنى. ئۇنىڭدا ساكىن يوق، نېمە، يا يوق، ئىختەپى. ئىھتەسىب دېگەندەك. ئىپتەئىل. لىيەختەپى، لا تەختەپى. پى دەپ سوزمايمىز، لا تەختەپى. مۇختەپەن، ئىسىم زامان، ئىسىم ماكان، مەخپىي بولىدىغان جاي. ئەمدى ئىھتەۋا يەھتەۋى دېدۇق. ئىھتەۋا يەھتەۋى دېسەك، مانا بۇ ئىپتەئەلە بابى، ئىپتەئەلە يەپتەئىلۇ دېگەن بابنىڭكى نېمە بولغانلىقى مىسالى بۇ. ئېلىپ بىلەن تانى تاشلىۋالسا ھەۋا يەھۋى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مانا لەپىپ بولغاننىڭ نېمىسى ئۇ مىسالى. لەپىپ نېمىتى؟ پاۋ ئەين، يەنى ئەين بىلەن لامنىڭ باراۋىرىدە ھەرپ ئىللەت بولسا نېمە بولىدۇ ئۇ؟ لەپىپ بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئەمدى ئىھتەۋا يەھتەۋى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ جۇغلىدى دېگەن گەپ. ئەسلى يۆگەشتى دېگەن، ھاۋا دېگەن، قاتلىدى، جۇغلىدى دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئىھتەۋا مانا جۇغلىدى ئۇ ئادەم، يەھتەۋى جۇغلايدۇ ئۇ ئادەم، ئىھتىۋائەن. ئاشۇ ئىختىپائەنگە ئوخشايدۇ. بۇنىڭ ھەممىسى. فەھۇۋە مۇھتەۋىن، جۇغلىغۇچى، ۋەزاكە مۇھتەۋەن، جۇغلانغۇچى. لەم يەختەۋى، لا يەختەۋى، ئىختەۋى. لىيەختەۋى، لا تەختەۋى، مۇختەۋەن. ئىسىم زامان، ئىسىم ماكان نېمە قىلىدىغان جاي؟ جۇغلايدىغان جاي دېگەن گەپ. ئەمدى ئىتتەقا يەتتەقى، بۇ ئوخشاشتۇر. بۇ ئىتتەقا يەتتەقى، بۇ ئىپتەئەلە يەپتەئىلۇ بابىنىڭكى مۇلتەۋى بولغان مىسالى. ئەمدى مۇلتەۋى بولغان مىسال، بۇ ئىككىسىنىڭ ئەسلى نېمە دېدۇق؟ ئىۋتەقا يەۋتەقى، ئىۋتەقا يەۋتەقى دېدۇق. ئەمدى بۇ يەردە ئى بىلەن تانى تاشلىۋالساق نېمە بولىدۇ؟ ۋەقا يەقى بولىدۇ، ۋىقايەتەن. يەنى ۋەقا يەقى دېسەك، ئاۋ ۋا دېگەن پانىڭ باراۋىرىدە، يا دېگەن، يەنى لامنىڭ باراۋىرىدە بولسا نېمە بولىدۇ ئۇ؟ مۇلتەۋى بولىدۇ. مۇلتەۋى بولغاندىن كېيىن قاپ، يەنى ئىنىڭ باراۋىرىدە كەلگەن ھەرپ سا سەي بولدى. بۇ مۇلتەۋى بولغاننىڭ مىسالى. ئەمدى بۇ ئىتتەقا يەتتەقى ئۆزىنى نېمە قىلدى؟ مۇداپىئە قىلدى دېگەن گەپ. ئۆزىنى قوغدىدى دېگەن گەپ بولىدۇ. ئەسلى مەنىسى ۋىقايەت. ۋەقا يەقى نېمە قىلدى؟ ئۆزى ساقلىدى دېگەن گەپ. مۇھاپىزەت قىلدى دېگەن گەپ. ۋىقايەتى ساقلىماق. شۇ ۋىقا دېگەن گەپنىڭ ئۆزى ماۋۇ ھېلىقى ئۇرۇشتا تۈمى نېمىنىڭكى بېشىغا كېلىدىغان نەرسە نېمىدۇر؟ ۋىقايەت دەيدۇ. چۈنكى ئۇ نەرسە، ئوق، قىلىچ، نەيزىنىڭكى ما ئادەمنىڭ بېشىغا تېگىپ كېتىشى ساقلىغان نەرسە بولغانلىقى ئۈچۈن شۇ ۋىقايەت. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شۇ ئىتتەقا يەتتەقى دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم تەقۋا بولدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئۇ ئادەم ئۆزىنىڭ، ئۆزىگە زەرەر كېلىشتىن ئۆزىنى قوغدىدى دېگەن گەپ. ئەسلى مۇداپىئە قىلدى دېگەن گەپ. ئۆزى قوغدىدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئۆزى قوغدىدىكى، شۇ ئاللانىڭكى ئازابى، ئاللانىڭكى شۇ دوزاختىن ئىبارەت بولغان شۇ ئوت ئازاب ۋە مۇسىبەتنىڭكى كېلىشىدىن بۇ ئادەم ئاللانىڭكى بۇيرۇغان ئىشلىرىنى ۋە ياندۇرغان ئىشىنى قىلماي، شۇ ئىككى ئىش بىلەن ئاندىن كېيىن ئازابقا نېمە قىلىۋالدى؟ ئۇ ئادەم ئىشنى قىلىپ، ئازابنىڭ ئىككىسىنى ئوتىغا قالقان قىلىۋالدى ئۆزىنى. مانا دوزاخقا كىرىشكە نېمە سەۋەب بولىدۇ؟ ھارام ئىشنى قىلىش. ئاللا بۇيرۇغان ئىشنى قىلماسلىق، قىلما دېگەن ئىشنى شۇ قىلىش. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇ ئىشنى قىلغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھارام ئىشنى قىلمىدى، ياخشى ئىشنى قىلدى بۇيرۇغاننى، بۇ ئىش بىلەن دوزاخقا كىرىشنى ئۇ ئادەم نېمە قىلىپ قالدى؟ يەنى قالقان قىلىپ، ئانىڭ بىلەن قىلغان ئەمىلى بىلەن، ئۆزىنىڭكى قىلغان ئېتىقادى، ئەمەل، ۋە ئۇنىڭدىن باشقا، پۈتۈن ئىشلىرى بىلەن، ياخشى ئىشلىرى بىلەن، قىلمىغان، ئاشۇ ھارام ئىشلىرى بىلەن دوزاخ كىرىشتىن ئىبارەت بولغان بۇ ئىككىسىنى مۇنداق قالقان قىلىپ توسۇپچۇ قىلىۋالدى. ما دوزاخ كىرىمەن دەپ نېمە قىلسا، ما توسۇۋالغان گەپمۇ يەردە قالغان. ۋاي، سەن كىرمەيسەن دەپ. يەنى مۇتتەقى دېگەن گەپ شۇ، ئەسلى. ئەمدى ئىتتەقا، يەتتەقى. يەنى مۇتتەقى بولىدۇ ئۇ ئادەم، مۇتتەقى بولىدۇ كېلەچەكتە. بۇنىڭكى مەسىلە نېمە؟ ئىتتىقائەن. فەھۇۋە مۇتتەقىن. مۇتتەقى بولغۇچى دېگەن گەپ. يەنى تەقۋا ئادەم دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ ئادەم ئاللانىڭ ئەمر پەرمانلىرىنى ھەممىنى قىلىدىغان، ياندۇرغان ئىشنىڭ ھەممىسىنى يانىدىغان، ئۆزىگە ۋە ئائىلىسىگە، جەمەتىگە، پۈتۈن مىللىتىگە، خەلققە زەرەر بولغان ئىشنى ئۇ ئادەم قىلمايدۇ، پايدىلىق بولغان ئىشنىچۇ ئۇ ئادەم قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. شۇ ئارقىلىق ئۇ ئادەم ئۆزىنى ھالاكەتتىن، ئازابتىنچۇ قۇتۇلدۇرۇۋالىدۇ. مۇنداق قوغدايدۇ. شۇ مۇتتەقى بولىدۇ دېگەن شۇ ئەمدى. مۇتتەقى بولىدۇ دەپ، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك ئۇنداق ھېلى بىتەرەپلا ئەمەس. مەلۇم بىر يەرنى يا تۇتۇۋېلىپلا، مۇنداق شەكىل جەھەتتىن مۇنداق بەك مۇتتەقى ئىكەن دەپ ئۇنداق ئەمەس. ئومۇميۈزلۈك. شۇڭا، مۇتتەقى دېگەن، مۇئمىندىن نېمىسى ئۇ ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرىدۇ، مۇتتەقى. ئەمدى بۇنىڭكى مەسىلە نېمە؟ ئىتتىقائەن. مۇتتەقى بولماق. فەھۇۋە مۇتتەقىن، مۇتتەقى بولغۇچى، ۋەزاكە نېمە؟ مۇتتەقىن، مۇتتەقى بولۇنغۇچى دېگەن گەپ. لەم يەتتەقى، لا يەتتەقى، ئىتتەقى. مۇتتەقى بول، ئاللادىن قورق دەيمىز شۇڭا. ئاللادىن قورقىدىغان ئادەم دېگەن گەپ، ئاشۇنداق تەرجىمە قىلىنغان گەپ. ئاللادىن قورقىدىغان ئادەم دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئاللادىن قورقمايدۇ بۇ ئادەم، ئاللانىڭ ئازابىدىن قورقىدۇ. يەنى ما ئادەم ما ھارام ئىشنى قىلىپ قويسا، نېمە كېلىدۇ؟ ئازاب بولىدۇ. شۇ ئازابتىن قورقىدۇ دېگەن گەپ. ئاللا قورقۇنچ زات ئەمەس. بىز نېمە قىلىمىز؟ ئاللا دېگەن نېمە ئۇ؟ بىزگە ئەڭ ياخشى كۆرۈنىدىغان زات، ئۇ بىزنىڭكى نېمىمىز ئۇ؟ مەھبۇبىمىز، ئاشىقىمىز. شۇ ئاللانىڭ رىزالىقىنى، ئاللانى خوش بولىدۇ، ئاللانى دەپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، شۇ ئاللانى دەپ كېتىپ بارىمىز ھازىر جاپا تارتىپ. شۇنداقمۇ ئەمدى مۇشۇنداق نېمە قىلىپ؟ بۇ ئاللا ئەڭ رەھىم، راھمان، ۋەدۇد بولغان زات. ئاشۇنداق سۈپەتلەپ تۇرسا، ئاللانى بەك قورقۇنچ ئوخشايدۇ ئەمەس. شۇنداقمۇ؟ يەنى ئاللانى قورقۇنچ دېگەن ھارامنى ئىشنى قىلماي، ھارامنى ئىشنى قىلىپ قالساڭ، ئاللانىڭ ئازابى سىلىگە كېلىپ قالىدۇ. ئۇنى قىلماي، ئۆزۈڭنى شۇ مۇداپىئە قوغداڭلار دېگەن گەپ. ئەمدى بۇ ئىتتەقا يەتتەقىنىڭ ئەسلى ئىۋتەقا يەۋتەقىدۇر. ئەنە يۇقىرىقى ئاشۇ ئىتتەزا يەتتەزىگە ئوخشايدۇ بۇ. ۋانى تاغا نېمە قىلدۇق؟ يۆتكىدۇق. ئىككى تا بىر يەرگە كېلىپ قالدى. بىرىنچى تانى، ئىككىنچى تانى ئىچىگە كىرگۈزدۇق. شۇڭا ئىتتەقا بولدى يەنى. يەتتەقى. بۇ بولدى. ۋەئلەم ئەننا لا نەقۇلۇ فى يەپتەئىلۇ ئەسلۇھۇ يەئەپتەئىلۇ. كەما قۇلنا فى يۇپئىلۇ ئەسلۇھۇ يۇئەپئىلۇ. لىئەننە ھەمزەتە ئىپتەئەلە ۋەسلىيەتۇن بىدەلىلى قەۋلىھىم ئەررەجۇلۇھتەسەبە. فەھەققۇھا ئەن تەسقۇتە بەئدە ھەرپىل مۇزارىئەتى ۋەكەزا كۇللۇ ھەمزەتىن ۋەقەئەت بەئدە ھازىھى دەيدۇ ئەمدى. بىلگىل، شۇنىكى جەزمەن بىز دېمەيمىز. يەپتەئىلۇدا ئۇنىڭ ئەسلىسى يەئەپتەئىلۇ دېمەيمىز. قانداقكى دېگەن ئىدۇق، يۇپئىلۇدا ئۇنىڭ ئەسلىسى يۇئەپئىلۇ دېگەن ئىدۇق. ئاۋۇ نېمىدە؟ بىرىنچى بابتا. بىرىنچى بابتا يۇپئىلۇنىڭ ئەسلىسى نېمە دېگەن؟ يۇئەپئىلۇ دېگەنتۇق. بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق ئەسلىسى يۇئەپئىلۇ بولسا، نېمە ئۈچۈن ئەمىسە يۇپئىلۇ دەيسىز دېسە، ھېكايەت كەلگەن ۋاقىت ئۆزىدە، يەنى ئىككى ھەمزە كېلىپ، ئۇئەپئىلۇ دەپ ئىككى ھەمزە ئارقىمۇ ئارقا كېلىپ قالغان، بۇ سەت كۆردى. سەت كۆرگەن ئۈچۈن بۇ ھەمزىنى تاشلىۋەتتۇق. قالغانلىرىنى، قالغان ئۈچىنى ئانىغا ئەگەشتۈرۈپ، قالغىنىنى چۈشۈرۈۋەتتۇق دېگەنتۇق. بىز ئەمدى ئىپتەئەلەگە كەلگەن ۋاقىتتا ئىپتەئەلەنىڭكى، ئىپتەئەلە كەلگەندىن كېيىن ئەسلى قائىدە بويىچە ئىپتەئەلە دېگەندىن كېيىن ئۇنىڭكى بېشىغا ھەرپ مۇزارىئەت قانچە؟ تۆت. تۆت بولغان تۆت ھەرپنى بېشىغا ئەكەلگەندىن كېيىن ئىپتەئەلەنىڭكى ئىنى بېشىغا ئەكەلىمىز، شۇڭا قىياس بويىچە يەئەپتەئىلۇ بولىدۇ ئەسلى. يەئەپتەئىلۇ بولۇشى كېرەك. لېكىن ما ئادەم دەيدۇ، ئۇنى ئەمدى شۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدا دەيمىز. ئەمدى ما بابتا يەپتەئىلۇنىڭ ئەسلىسى يەپتەئىلۇ دېمەيمىز. نېمىشقا دېمەيسىز ئۇنى دېسە، ئۇ ئەرەبلەرنىڭكى ئەر-رەجۇلۇ ئىھتەسەبە دېگەن سۆزنىڭكى دەلىلى. ئەرەبلەر نېمە دەيدىكەن؟ ئەر-رەجۇلۇ ئىھتەسەبە دېگەن يەرنىڭ ئۆزىدە مانا لامنى ماۋۇ ھەغە ئۇرۇپلا ما نېمىنى ھەمزىنى ئوقۇمايدىكەن. ئەم خەتتە بولسىمۇ ئەر-رەجۇلۇ ئىھتەسەبە دەپ ئوقۇيدىكەن. ئەر-رەجۇلۇ ئىھتەسەبە دېگەن نېمە قالدى دېگەن مازى تارتىپ چۈشۈرۈۋەتتى مانا. شۇنداقمۇ مازى نېمە قىلىپ كەتتى بۇ؟ چۈشۈپ كەتتى ئوقۇشتا. ئەمما خەتتە نېمە قىلمايدۇ؟ چۈشمەيدۇ. ئەر-رەجۇلۇ ئىھتەسەبە دەپ بۇ يەردە، مازىدىمۇ بۇ ھەنى چۈشۈرۈۋاتقاندىن كېيىن، ھە، بۇ مازىدا ئەسلى يوق ھەمزە ئىكەن بۇ. يوق ھەمزە بولغاندىن كېيىن شۇڭا ئۇنىڭكى بېشىغا يانى ئەكەلدۇق، ئۇ يەپتەئىلۇ دېگىلى بولمايدىكەن. ئەسلى نېمە ئىكەن ئۇ؟ ھە، يوق ھەمزە ئىكەن. يوق ھەمزە بولغاندىن كېيىن يوق ھەمزىنىڭكى بېشىغا، يەنى يوق يەرنىڭكى ئۆزىگە ھەنى يانى ئەكەلدۇق دېمەيمىز. يوق يەرنىڭكى ئۆزى بولغاندىن كېيىن ئۇ يەر يانى ئەكەلدۇق، شۇڭا يەپتەئىلۇ بولىدۇ دەيمىز دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەمزە ۋەسلىنىڭكى ھەققى شۇكى چۈشۈپ كەتكەن مۇزارەتنىڭ ھەرپىدىن كېيىن. مۇزارەتنىڭ ھەرپى نېمە؟ تۆت دانە دېدۇق. شۇنداقمۇ؟ يا، تا، نۇن، ئېلىپ. مانا مۇشۇ تۆت ھەرپ مۇزارىنىڭ ھەرپى ئىدى. مۇشۇ مۇزارىنىڭ ھەرپىدىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن، مازىدا چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئەر-رەجۇلۇ ئىھتەسەبە دەپ چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇ مازى چۈشۈپ كەتكەن يەردە جەزمەن ئۇنىڭكى ھەققى، ھوقۇقى بار. مۇزارى چۈشۈپ كېتىش ھوقۇقى بار. باش چۈشۈپ كەتكەن، ئاخىرىمۇ چۈشۈپ كېتىشى كېرەك. بۇنىڭ ھەققى بار. دەيدۇ. شۇڭا بىز ئۇ يەپتەئىلۇنىڭ ئەسلى نېمە دېمەيمىز؟ يەئەپتەئىلۇ دېمەيمىز بۇنى. ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرقىنى ئۇقۇۋالسىڭىز بولىدۇ دەيدۇ ئەمدى. يۇپئىلۇ بىلەن يەپتەئىلۇنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقنى مۇشۇنداق ئۇقۇۋالسىڭىز بولىدۇ. ئايەدە يۇپئىلۇنىڭ ئەسلى يۇئەپئىلۇ دەيمىز دېدۇق. نېمىشقا؟ ئەرەبلەرنىڭ ئەر-رەجۇلۇ ئەكرەمەنى دەپ ئوقۇيدۇ دېدۇق. ئەر-رەجۇلۇ كرەمەنى دەپ ئوقۇمايدۇ يەنى. نېمە دەيدۇ ئەرەبلەر؟ ئەر-رەجۇلۇ ئەكرەمەنى دەپ ھەمزىنى مازىدا چىقىرىپ ئوقۇيدۇ. مازىدا چىقىرىپ ئوقۇغاندىن كېيىن ئۇ مازىدا چۈشۈپ كەتمىدى يەنى. چۈشۈپ كەتمىگەندىن كېيىن، ھە، بۇ ھەمزە ۋەسلى ئەمەسكەن، چۈشۈرۈشكە بولمايدىكەن دەپ شۇڭا، يۇپئىلۇنىڭ ئەسلى يۇئەپئىلۇ دەيمىز. ئۇنداق يۇپئىلۇ بولسا، يۇئەپئىلۇ بولسا نېمىشقا يۇپئىلۇ دەيسىز دېسە، چۈنكى مۇتەكەللىمنىڭكى كەلگەن ۋاقتىمىزدا ئۇئەپئىلۇ دېگەن ۋاقىتتا ئىككى ھەمزە ئارقا-ئارقا كېلىپ قالسا سەت ئەرەبلەرنىڭكى نېمىسىدە تەبىئىي ماس كەلمەيدۇ. شۇڭا ئۇ يەردە ھەمزىنى نېمە قىلىۋاتىدۇ؟ چۈشۈرۈۋاتتۇق دەيمىز. مانىڭدا ئۇنداق دېگىلى بولمايدۇ. ئەسلى مازىدا يوق ئۇ دەيدۇ. مازىدا يوق بولغاندىكىن شۇڭا يەپتەئىلۇنىڭ ئەسلىسىنى يەئەپتەئىلۇ دېمەيمىز دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر. مانا مۇشۇ يۇقىرىقى مۇشۇ ۋەئلەم. بىل دەيدۇ مانا، بىلىپ قويۇش كېرەك. مانا ۋەئلەمدە دېگەن گېپىمىزگە ئوخشاشتۇر. قانداق؟ يەپتەئىلۇنىڭكى ئەسلىسى يەئەپتەئىلۇ دېمەيمىز دېگەن گەپ ئوخشاشتۇر. ھەر قانداق ھەمزىكى كەلدى بۇ ھەمزە، مانا مۇشۇ تۆتىنچى بابتىن كېيىن. مۇشۇ تۆتىنچى بابتىن كېيىن كېلىدىغان شۇنداق نېمىلەر بار، نېمىلەر بار، ئەندىزىلەر بار. مەسىلەن، ئىنپەئەلە، يەنپەئىلۇ، ئىپئەلە، يەپئەلۇ، ئىپئالە، يەپئەلۇ دەيدىغان. مانا مۇشۇنىڭكى ھەممىسىدىكى ھەممىسىنى ئىپتەئەلەنىڭ ھەممىسىگە ئوخشاش دەيمىزكى، ئۇنىڭكى يەنە مۇزارىسىدا، مەسىلەن، ئىنپەئەلەدە يەنپەئىلۇ ئەسلى ئىنپەئەلە بولغاندىكىن، بۇنى نېمە دېيىش كېرەك؟ ئۇنىڭغا ھەرپ مۇزارىئەت ئەكەلگەندىكىن يەئەنپەئىلۇ دېيىش كېرەكتى. لېكىن ئۇنداقچۇ دېمەيمىز بۇنى. نېمىشقا؟ ئۇ ھەمزىنى مازىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە بېشىغا كېلىپ قالسا، ئەرەبلەر ئۇنى يوق قىلىۋاتىدۇ. شۇنداق ئەمدى، مەسىلەن، ئەر-رەجۇلۇ ئىھتەسەبە. مانا ئەر-رەجۇلۇ، مەسىلەن، ئەر-رەجۇلۇن ساھەبە دەيدۇ ئەمدى. بېشىنى ئۇ مازى كەلگەن ۋاقىتتا ئۇلىۋاتىدۇ، يوق قىلىۋاتىدۇ. ئۇ لەپزى ئۈچۈن ئوقۇمايدۇ. ئوقۇمىغاندىن كېيىن قالغاندا ھەممە شۇنداق. ئاندىن مۇشۇ گەپنى سىز نېمە قىلىپ قويۇڭ بۇ يەردە؟ ئوقۇپ قويۇڭ دېدى، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.